سرفراز دے بندیاں نو سر بھی سلطان دا واسطہ ہے دوستو نعت نہ شعر اس نے لکھیا طلب جے رہندی اس دل اندر طلب جے رہندی اس دل اندر او جا کے میں وی مدینے نا دیدار کردا چم کے روزے رسول دی اجالیا نو یا محمد محمد پکار کردا آقا مینو مدینے بلا لو آقا مینو مدینے بلا لو او رو رو ارزائے بندہ گنہگار کردا یا سرس سراز نی پوری کریا و کملی والے تینو پیار کردا دوسرے کا آخری شعر پڑھ سا ڈر تو اس خدا کو لو بندے کیا کیا ڈر تو اس خدا کو لو او جس ورن جے سارے بٹا دتے او تار نہ برو جے وٹیاں نو اس ترتی دے اوتے سلا دتے او تارا سکندر وی چلے عشق نہیں جس نے پیروی بندگی وچ شامل راجہ صاحب اے تسا مارے اور زاک جی جس نے پیروی بندگی وچ شامل درجہ ثواب نہ رکھنا گناہ میرا جس نے پیروی بندگی وچ شامل درجہ ثواب نہ رکھنا گناہ میرا کرنا پیا تصدیق منصور مرزا ایویں شیخ سلان گواہ میرا پنڈت پادری نرا فقیر جوگی پنڈت پادری نرا فقیر جوگی نہ ہی زائد ملا کسے طور میں لوگ موئے جا سوندے نہیں گور اندر بیٹھا زندگی آئی اندر گور میں لوگ موئے جا سوندے نہیں گور اندر بیٹھا زندگی ہوئی اندر گور میں تے نیت بیٹھا بار بار کہ نیت نہیں جنے ایک بار نیت لے میں تے نیت بیٹھا توڑ نیت کر کے کہدا وائز جے شرانا چوراں میں یاسر عشق الدین ایمان میرا یاسر عشق الدین ایمان میرا نہ ہی عاشق بغیر کچھ اوروں میں یاسر عشق الدین ایمان میرا نہ ہی عاشق بغیر کچھ اوروں میں گل تھوڑی جی جس نے نال لگیا ایڈا کچا کام تے نہیں رکھی او لے گیا تے گل مکی گئی لائیاں جنہاں نے لائیاں جنہاں لائیاں نا لائیاں جنہاں نال لگیا نال نال رہنا نظرو دور پویں اکھو دور نہیں جے نظرو دور پویں دلو دور نہیں جے نظرو دور پویں دلو دور نہیں جے جتھے یار دلدار نے لائے ڈیرے اتھوں گزر دی جنت دی ہور نہیں جے رو برو قابل غور قابل غور قابل غور رندا واسطے ہے رو برو ہر پل ہر کام اتے ملاقات نہیں شرط کوئی دور نہیں جے تھا تھا یاسر مت ٹیک دینے جنہ عشق نے سکھے دستور لے جے ساکی اے تو سن واسطے ہی آ ایتھوں ہی گل چلسی تے تھائی مکسی ایتھوں ہی چڑی وی ہے تھائی مکی وی ہے ساکی سرکار نہیں نظر ساکی تیری نوازش نہ ہے صدقہ اے جوشی رانے سے نشین ہی حالت اچ کوئی نہ ہوئے پر جس عشق نہ جام چاڑیا ہوئے اس واسطے کوئی پابندی نہیں ساکی تیری نوازش نہ ہے صدقہ رند میں تے جام ساکی تیری نوازش نہ ہے صدقہ رند میں تے جان سب مست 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 سوچ خیال زبان نالے حرف بول کلام سب مست مست ادھر ادھر پیر جوان دس لے اے پیر بڑے باوے ادھر ادھر پیر جوان دس لے خاص تے عام سب مست مست بڑے پھر تمہارا فقیر یاسر سخی تیرے غلام سب مست مست بسم اللہ